مرحبا مرحبا آمد مصطفیٰ، مرحبا مرحبا آمد مصطفیٰ ہے آمد میں کیپٹن طالب حسین گجر مرحوم انہوں دے صاحبزادیاں نے انہوں دے بچیاں نے سرکار دے میلاد تے سرکار دے جلوس وچ سرکار دے نعرے لاؤن والے واسطے لنگر دا انتظام کیتا ہے۔ اللہ پاک کیپٹن صاحب دی بخشش فرمائے، جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرمائے، انہوں دے لبہ حکیم و صبر عطا فرمائے، اور اس خوشی دا صدقہ میلاد دی خوشی دا صدقہ انہاں نوں دین اور دنیا دی خوشیاں عطا فرمائے۔ کاروبار وچ رزق وچ بچے دی عمر علم عمل صحت دے اندر برکت عطا فرمائے۔ اللہ پاک اس جلوس دے اندر آن والے سارے دین اور دنیا دیا کامیابیاں عزت راحت و سکون عطا فرمائے۔ اللہ پاک سارے ملک و ملت دی خیر فرماوے۔ اللہ پاک افواج پاکستان دے حوصلے بلند فرماوے۔ جڑے انتظامیہ والے دوست آئے نے اللہ پاک انہاں ہر قدم دے بدلے نیکی عطا فرماوے۔ جڑے ساڈے موٹے نال موڑا لا کے ٹر رہے نے ساڈے نال پیار اور محبت اور عقیدت دا اظہار کر کے نعرے مار رہے نے اللہ پاک انہاں صحت تندرستی عطا فرماوے۔ آمین ثم آمین بحرمت سید الانبیاء والمرسلین۔ میرے آقا کی نظارے مسکراتے ہیں، آمد میرے آقا کی نظارے مسکراتے ہیں۔ نگاہ باوضو کر لو، نگاہ باوضو کر لو، میرے سرکار آتے ہیں۔ آمد میرے آقا کی نظارے مسکراتے ہیں، آمد میرے آقا کی نظارے مسکراتے ہیں۔ ولادت کی گھڑی آئی بہار اب جھوم کر چھائی، ولادت کی گھڑی آئی بہار اب جھوم کر چھائی۔ وہ دیکھو آ گئے آقا، وہ دیکھو آ گئے آقا، دیوانے دھوم مچاتے ہیں۔ آمد میں میرے آقا کی نظارے مسکراتے ہیں، آمد
सूरज चांद रहेगा इस्लाम तेरा नाम रहेगा। जब तक सूरज चांद रहेगा इस्लाम तेरा नाम रहेगा। जब तक सूरज चांद रहेगा, जब तक सूरज चांद रहेगा, जब तक सूरज चांद रहेगा। मोहम्मद इस्लाम दा है शहीद, जरा गज बज के मोहम्मद इस्लाम दा है शहीद, मोहम्मद इस्लाम दा है शहीद। नारे तकबीर, नारे तकबीर, नारे तकबीर। हुस्न यूसुफ को तो अपनी उंगलियां काटी, जो देखा हुस्न यूसुफ को तो अपनी उंगलियां काटी। जो आका देख ले तुमको, जो आका देख ले तुमको, वो अपने सर को कटाते हैं। आमद मेरे आका की नज़ारे मुस्कुराते हैं, आमद मेरे आका की नज़ारे मुस्कुराते हैं। वो बिन मांगे ही भर देते हैं झोली बेनवाओं की, वो बिन मांगे ही भर देते हैं झोली बेनवाओं की। कुछ ऐसे अपने मंगतों से, कुछ ऐसे अपने मंगतों से मेरे आका निभाते हैं। आमद मेरे आका की नज़ारे मुस्कुराते हैं, आमद मेरे आका की नज़ारे मुस्कुराते हैं। नहीं ये काम दौलत का, नहीं ये काम शोहरत का, नहीं ये काम दौलत का, नहीं ये काम शोहरत का। जिन्हें बुलवाया आका ने, जिन्हें बुलवाया आका ने, वही तैबा को जाते हैं। आमद मेरे आका की नज़ारे मुस्कुराते हैं, आमद मेरे आका की नज़ारे मुस्कुराते हैं। जरा झंडों को लहराओ, जरा हाथों को लहराओ, लहराओ, लहराओ। आ गए नूरे खुदा, अहलन व सहलन मरहबा। ताजदारे गंबिया, अहलन व सहलन मरहबा। ऐ शहे अर्दो समा, अहलन व सहलन मरहबा। मुस्तफा या मुजतबा, अहलन व सहलन मरहबा। जरा झंडों को लहराओ, जरा हाथों को लहराओ, जरा झंडों को लहराओ, जरा हाथों को लहराओ। यही वो काम है जिससे, यही वो काम है जिससे मुसलमान जन्नत पाते हैं। आमद मेरे आका की नज़ारे मुस्कुराते हैं, आमद मेरे आका की नज़ारे मुस्कुराते हैं। निगाहे बावज़ू कर लो, निगाहे बावज़ू कर लो, मेरे सरकार आते हैं। आमद मेरे आका की नज़ारे
مرحوم انہوں واسطے دعا کرو اللہ پاک انہوں کی بخشش فرمائے انہوں نے جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرماوے قبر روشن منور فرماوے انہوں نے لاحقین عزیز و دار صبر جمیل عزیز عطا فرماوے اللہ پاک انہوں نے درجات بلند فرماوے اور تمہیں پتہ ہے کہ ہر سال بھی سارے نال اس طرح مل جل کے سرکار دی عظمت نعرے لگانے سی نمازاں پڑھتے سی جمعہ پڑھتے سی دعا کرو اللہ پاک انہوں کی بخشش فرماوے اللہ پاک انہوں نے کرتے نازل فرماوے اللہ پاک حاضرین بھی خالی جھولیاں رحمتاں برکتاں نال مالا مال فرماوے صلی اللہ علیہ حبیب محمد وعلی میرے آقا کی نظارے مسکراتے ہیں یا مصطفیٰ صلی علی مرحبا یا مصطفیٰ صلی محمد مصطفیٰ بہاروں پر بہار آئی زمیں کو چومنے جنت سے خوشبو بار بار آئی وہ آئے تو منادی ہو گئی سائیں زمانے میں بہار آئی بہاروں پر بہار آئی مرحبا یا مصطفیٰ صلی علی مرحبا یا مصطفیٰ صلی علی نصیب چمکے ہے فرشیوں کے نصیب چمکے ہے فرشیوں کے کہ عرش کے چاند آ رہے ہیں جھلک سے جن کی فلک ہے روشن جھلک سے جن کی فلک ہے روشن وہ شمس تشریف لا رہے ہیں مرحبا یا مصطفیٰ صلی علی مرحبا یا مصطفیٰ صلی علی سرکار کی آمد مرحبا دلدار کی آمد مرحبا آقا کی آمد مرحبا حضور کی آمد مرحبا مرحبا یا مصطفیٰ صلی علی مرحبا یا مصطفیٰ نثار تیری چہل پہل پہ ہزاروں عیدیں اے ربیع الاول نثار تیری چہل پہل پہ ہزاروں عیدیں اے ربیع الاول ہزاروں عیدیں اے ربیع الاول سوائے ابلیس کے جہاں میں سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں مرحبا یا مصطفیٰ صلی علی مرحبا یا مصطفیٰ صلی علی شب ولادت میں سب مسلمان کیوں کریں جان و مال قربان شب ولادت میں سب مسلمان
جیسے سخت کافر، ابو لہب جیسے سخت کافر، خوشی میں جب فیض پا رہے ہیں۔ مرحبا یا مصطفیٰ صلی علی، مرحبا یا مصطفیٰ۔ سرکار کی آمد مرحبا، دلدار کی آمد مرحبا، آقا کی آمد مرحبا، حضور کی آمد مرحبا، مرحبا یا مصطفیٰ صلی علی، مرحبا یا مصطفیٰ۔ زمانے بھر میں یہ قاعدہ ہے کہ جس کا کھانا اسی کا گانا، زمانے بھر میں یہ قاعدہ ہے کہ جس کا کھانا۔ ساڈے پہلے سبز نمازی ساڈے محسن اور امام صاحب کی غیر موجودگی کے اندر نماز پڑھاؤ والے، امامت دی ڈیوٹی دینے والے ساڈے بھائی نبی حسین اور اپنے امام دی کچ بج کے خدمت کرنے والا، اماموں کو خوش کرنے والا نبی حسین، اللہ پاک انہوں کی بخشش فرمائے، جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرمائے، قبر روشن منور فرمائے، لواحقین کو صبر عطا فرمائے، آمین ثم آمین۔ اسی کا گانا کہ جس کا کھانا اسی کا گانا۔